السلام علیکم میرے دوستو، اڄ تہاکوں سچی کہاݨی ݙسینداں۔ ہک عورت ڳئی پیر صاحب دو، پیر صاحب میݙا مسالہ میݙے خلاف ہے، میکوں مریندے کٹیندے، ایسا کوئی تعویذ ݙے میݙا مسالہ میݙا غلام تھی ونڄے۔ اوں آکھے کم تاں بڑا مشکل ہے، لیکن انشاءاللہ ہک مہینہ لڳسی، مسالہ تیݙا غلام ہوسی کہ تیݙے تابع ہوسی۔ تاں اوں آکھے کیڑھا طریقہ کار ہوسی؟ اوں آکھے مسالہ تیݙا ایویں ہوسی جیویں کتا دمب ہلیندے، تیݙا مسالہ ایویں تابع ہوسی، لیکن تیݙے ایں قربانی ݙیوݨی پوسی۔ اوں آکھے حکم کر، میݙی جان وی حاضر ہے۔ اوں آکھے فلاݨے جنگل اچ ویسیں، اوں جنگل دے وچ شیر رہندے، اوں شیر دے سینے دے ترائے وال میݙو پٹ گھنا، جیلے توں ترائے وال میݙو پٹ گھناسیں، میں تیکوں تعویذ لکھ ݙیساں، مسالہ تیݙا غلام ہوسی۔ اوں آکھے اے تاں میکوں کھا ویسی۔ اوں آکھے اوندا تیکوں میں طریقہ ݙسینداں۔ اوں آکھے کیڑھا طریقہ ہے؟ اوں آکھے 2 کلو گوشت بازار اچوں گھن، جنگل دے وچ ونڄ، ݙیکھ بھئی ایں جا تے شیر ہے، پروں کول گوشت بھکا، اپݨی جان نہ ݙکھا، جنگل ایں درخت دے نال لک ونڄ۔ او پہلی ݙیہاڑ گوشت کھاسی، ݙوجھی ݙیہاڑ تھوڑا جیہاں اوکوں نظارہ ݙکھا، تریجھی ݙیہاڑ تھوڑا جیہاں نظارہ ݙکھا، کریندیں کریندیں اوکوں پتہ لڳ ونڄے جو میکوں گوشت ایہو بندہ ہے، ایہا عورت میکوں کھویندی ہے۔ توں اوندے نزدیک نزدیک ویندیں ویندیں، جیلے توں اوندے نزدیک ویسیں، گوشت گھتیسیں، او روز ݙیکھسی جو بھئی میݙی تاں سئیݨ ایہا ہے۔ تے جیلے توں اوکوں گوشت گھتیسیں، تے او جیلے اوندے ونڄ کے ہاں تے سینے تے ہتھ پھریسیں، گوشت کھویسیں، اوندے ترائے وال پٹ گھناسیں، جیلے ترائے وال پٹ گھناسیں، میں تیکوں تعویذ لکھ ݙیساں۔ اوں آکھے ٹھیک ہے۔ او اپݨا سلسلہ جاری کیتس، مہینے دے بعد کامیاب تھی ڳئی، اوندے سینے دے ترائے وال پٹ کے پیر صاحب دو جیلے گھن آئی۔ پیر صاحب، ہاں میکوں تعویذ لکھ ݙے۔ اوں آکھے توں ایݙے ایݙے جانور کوں تابع کر سڳدیں، توں ایں اخلاص نال اپݨے مسالے کوں تابع کر گھن۔ اے ہے نصیحت منݨ آلیاں واسطے۔ خدا حافظ، پاکستان زندہ باد۔ دل آکھنے تاں ایکوں لائک اور شیئر کرائے۔ خدا حافظ۔